سادات کی قدم بوسی کرتا ہوں، یہ میرا ایمان ہے، اور ان سے ہم پیار کی باتیں نہ کریں تو پھر کن سے کریں؟ اندلیب گلستان زہرا، منبع قصائد، رئیس الزاکرین سید مشتاق حسین شاہ صاحب. ملک صاحب اور باقی مشورہ کر لیں، میں پڑھ رہا ہوں. تو بارو چکر لا دعا زہور امام زمانہ باش. بسم اللہ الرحمن الرحیم، اللہم کن ولیک الحجت، صلواتک علیہ و علی آبائے، فی آز الساعت و فی کل ساعت، من ساعت اللیل و النہار، ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا، حتی تسکنہ ارزاک طوعا و تمتعہ فیہا طویلا، یا رب محمد و آل محمد، صلی علی محمد و آل محمد، و اجل فرج آل محمد. صلوات ہو بلند آواز. امام زمانہ بادشاہ دے ظہور واسطے بلند صلوات پڑھو. مولا کائنات محمد اور آل محمد صدقہ سارے بھائی ملک مختار حسین دے درجات مالک بلند فرمائے. مالک چودہ دا صدقہ دے بچے دی زندگی دراز فرماوے، دے گھر تے مالک رحمت دا نزول فرماوے، سادہ پڑھے آتوارہ سنے سائیں قبول فرماوے. پاکستان سلامت رہے، ساری فوج سلامت رہے. مالک کوڑیاں نو برباد فرما، سچیاں نو سچ بولن دی توفیق عطا فرما. سلوات پڑھو، نوکری شروع کری. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. الصلوات الحمد للہ رب العالمین، الصلوات والسلام على أشرف الأنبياء والمرسلين، الصلوات خطبہ ختم کر دیتے، ایک دو قصیدے تو ان سنائیے. یا علی یا علی، جتنا سن سو اتنا ہی پڑھ دیسا. تین شبان شروع کر رہے ہیں، آقا حسین علیہ السلام دی آمد. گل جنت دی تازہ ہوا، گل جنت دی تازہ ہوا، گلی جنت دی تازہ ہوا، جشن شابان ہویا بابا، او حسین آ گیا. گلی جنت دی تازہ ہوا،
जन्नत दीता जन्नत दी ताजा हवा जिसने शाबान होया अच्छा भाई हुसैन आ गया पेशवा वादा जो पेशवा सारे नबिया दा जो सरबरा ओ हुसैन आ गया जन्नत दी ताजा हवा ਦੀਆਂ ਦੀ ਬੂਣੀ ਹੋ ਗਈ ਹੈ ਬਈ ਬੰਦੇ ਅੱਜ ਕੱਲ ਆਖ ਰਹੇ ਜ਼ਾਕਰਾ ਨੂੰ ਮੁਸ਼ਤਾਕ ਸ਼ਾਹ ਪੜਦਾ ਪਈ ਤਵਜੋ ਕਰੋ ਬੰਦੇ ਆਖ ਰਹੇ ਜ਼ਾਕਰਾ ਨੂੰ ਤੁਸ ਆਖੋ ਜੰਮੇਨ ਜੰਮੇਨ ਆ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਸੈਦ ਜੰਮੇਨ ਉਹ ਜ਼ਾਕਰੋ ਆਖੋ ਜੰਮੇਨ ਮੈਂ ਕਿਹਾ ਫਿਟੇ ਮੂੰਹ ਹੈ ਤੂੰ ਹੀ ਜੰਮੇ ਤੇ ਮੈਂ ਹੀ ਜੰਮਾ ਤੇ ਉਹ ਹੀ ਜੰਮੇ ਹਯਾ ਕਰ ਪਤਾ ਨੀ ਉਹ ਕਿਵੇਂ ਹਨ ਕਿਵੇਂ ਆਂਦੇ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਬੰਦੇ ਜਾਣਦੇ ਹੀ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਜੰਮਦਾ ਹੈ ਜਨਾਬ 40 ਦਿਹਾੜੇ ਉਹਦੀ ਮਾਂ ਮੁਸੱਲੇ ਤੇ ਨਹੀਂ ਵਹੀ ਸਕਦੀ 40 ਦਿਹਾੜੇ ਇੰਨੀ ਗੱਲ ਇਹੀ ਆ ਮੈਂ ਗਲਤ ਪਿਆ ਦਾ 40 ਦਿਹਾੜੇ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹ ਸਕਦੀ ਰੋਜ਼ਾ ਨਹੀਂ ਰੱਖ ਸਕਦੀ ਕੁਰਾਨ ਨੂੰ ਹੱਥ ਨਹੀਂ ਲਾ ਸਕਦੀ ਮਾਂ ਕਿਉਂਕਿ ਬਾਲ ਜਾਇਆ ਸੀ ਠੀਕ ਹੈ ਨਾ ਹਯਾ ਕਰ ਤੁਹਾਨੇ ਹਸਨ ਵੀ ਜੰਮੇ ਤੇ ਹੁਸੈਨ ਵੀ ਜੰਮੇ ਤੈਨੂੰ ਮੌਤ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਜ਼ਰਾ ਇਹਨਾਂ ਦੀ ਆਮਦ ਸੁਣ ਮੈਂ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹਨਾ ਗੱਲ ਕਰੀ ਪਿਆ ਦਾ ਓਏ ਖੁਦਾ ਪਾਕ ਦਾ ਪੰਜਵਾਂ ਨੇ ਆ ਤਾਂ ਮਸੱਲੇ ਤੇ ਹੋਇਆ ਜ਼ਹੂਰ ਯਾਲੀ ਗੱਲ ਕਰੀ ਪਿਆ ਦਾ ਓਏ ਖੁਦਾ ਪਾਕ ਦਾ ਪੰਜਵਾਂ ਨੇ ਮੇਰਾ ਆ ਗਿਆ ਹੁਣ ਤਵੱਜੋ ਨਾਲ ਸ਼ੇਰ ਸੁਣਿਆ ਬਈ ਤੋ ਤਾਂ ਹਾਰੇ ਨੇ ਵੰਡਣ ਹੋਇਆ ਇਤਨਾ ਕੌਣ ਖਲੋਏ ਹਰ ਲਾਕਰ ਤੋਂ ਬਾਅਦ ਤੇਰੀ ਸਾਈ ਹੋਈ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੀ ਇਹ ਵੀ ਤੇਰਾ ਨਵਾਂ ਹੀ ਕੰਮ ਹੈ ਨਿਰਾਲਾ ਕੰਮ ਹੈ ਇੱਕ ਜ਼ਾਕਰ ਦਾ ਐਲਾਨ ਕਰਕੇ ਵਤ ਬਾਹਰ ਵਤ ਬਾਹਰੂ ਜ਼ਾਕਰ ਰਲਾ ਕੇ ਅੰਦਰ ਤੇਰਾ ਨਵਾਂ ਹੀ ਅੰਦਰ ਸ਼ੇਰ ਸੁਣ ਚੇਤੇ ਰਲਾ ਦੇਵਾਂ ਐਸਾ ਸ਼ੇਰ ਸੁਣਾਵਾ ਮੇਰਾ ਸ਼ੇਰ ਪੈ ਸੁਣੇਨਾ ਫੁਤਰੋਸ ਅੱਲਾ ਦਾ ਸਜ਼ਾ ਯਾਫਤਾ ਫਰਿਸ਼ਤਾ ਹਜ਼ਾਰਾਂ ਸਾਲ ਪਿਆਰੇ ਜਜ਼ੀਰੇ ਨਬੀ ਆਏ ਵਲੀ ਆਏ ਫੁਤਰੁਸ ਪੀਏ
پانچ منزل سا چھوڑیاں تے اے لین گیا اوچ تے ہو اسلام آباد تو اوچ ویک اس واسطے مول موٹ تن وکھائی دا کھلو توجہ کرے بھائی دو ہی ہو چار ہی رل بنے جنگ چ گھر میرا ہے میں اون چوپا توجہ کرے بھائی جان ایسا پیارا شیر آہا نبی ولی خود مولا علی ہے پاک رسول ہے فطرس پہ ہے مولا حسین تشریف گھن آئے ملائکہ دا سردار جبریل علیہ السلام نال فرشتیاں دے فطرس دے کول گزرن تے آدیاں دے لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین نال فرشتیاں بسم اللہ واہ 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 فطرس یاد آ رہا آباد رہو مکدی مکائیے فطرس آ گیا مدینے جبریل مبارک دیتی فطرس ہی دیتی پیرا تے ڈھائے پیا آقا محمد مصطفیٰ دے قدم تے ڈھائے پیا آقا بڑی مدت گزر گئی امتحان دے دیا سزا بھگتے دیا آج تا حسین آئے میں معافی ہونی چاہی دیئے معافی گھنا دیو پاک رسول فطر و فرج دے پاس وے کے کڑی گلا دینو گلا ہر کہتی آج سنی سن تکنی بھی نمیاں لکھی سن آباد رہو یا علی یا علی آقا محمد مصطفیٰ نے فرمایا گلا ہر کہتی آج سنی سن تک دے پر جا کے مس کر منگ لے تو فطرت شفا جن گل نہیں مڑے دا خدا او حسین آ گیا ذاکر ہے نو باقی کل پڑھ لے شاید مکیے ہاں مکیے سلوات پڑھو سرکار دی ذات بلند المال عباس نو چاہ کے پینگے سمائے نے کہے جنت دے سردار کھڑے نال انہاں دے پاک بہنی کھڑی سلوات پڑھو سرکار دی ذات بلند اچھا اچھا کئی کئی بندے این سمجھے دے نے بھائی ذاکر انے ہوں دے حالانکہ میں کئی بار دس چکے ہیں اللہ دی قسم ایسا ہی بندے ہونے اور سانو تو آڈے نالو زیادہ دی سیندے نے ایسا خیری میری بے دے تے اگو رینج جبائے کے کھاڑی تلے بائے کے سجے کبھی مت ویکو پینگے ہی سمایا نے غازی نو المالنو ایک پاس جنت دے سردار جوانہ نے جنت دے سردار بے پاسے انہ دیا پاک بھینی تے عباس نال گلہ کھڑے کریں دن تے پینگے دی ڈوری کھڑے ہلیں دن اور زیادہ مخاطب حسین بادشاہ آلیہ بھین دے نال اور آلیہ سین آقا حسین علیہ السلام دے مخاطب گلہ کریں دن میں اوہ گلہ سنا بڑا چاہنا ایک کچھ سلوات پڑھو قصیدہ سنا بڑا ساڑھے کل دی کل جاگی
ਸਾਡੇ ਬਾਬੇ ਦੀ ਤਸਵੀਰ ਇੱਕੋ ਤੂੰ ਪਲੇ ਸਿਆ ਨਾਲ ਮੈਂ ਪਲੇ ਸਾ ਇੱਕੋ ਤੂੰ ਪਲੇ ਸਿਆ ਨਾਲ ਮੈਂ ਪਲੇ ਸਾ ਇੱਕੋ ਤੂੰ ਪਲੇ ਸਿਆ ਨਾਲ ਮੈਂ ਪਲੇ ਸਾ ਇੱਕੋ ਤੂੰ ਪਲੇ ਸਿਆ ਨਾਲ ਮੈਂ ਨਸਾ ਕੱਢਣਾ ਨਾ ਕੱਢਣ ਦੇਵਣਾ ਅਗਲੀ ਸੱਤਰ ਆਲੀਆ ਸੈਨ ਨੇ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਨਾਲ ਗੱਲ ਕਿਹੜੀ ਕੀਤੀ ਹੈ ਇੰਟਰਨੈਕਸ਼ਨ ਬਾਬੇ ਵਾਲੇ ਇੰਟਰਨੈਕਸ਼ਨ ਬਾਬੇ ਵਾਲੇ ਇਹ ਪਾਕ ਨਬੀ ਦੀ ਆਲੇ ਇਹ ਪਾਕ ਨਬੀ ਦੀ ਆਲੇ ਸਾਡੀ ਵਾਦਾ ਵਖਰਾ ਲਾਲੇ ਇੱਕੋ ਤੂੰ ਖਿਡੈ ਛਿਆ ਨਾਲ ਮੈਂ ਖਿਡੈ ਸਾ ਇੱਕੋ ਤੂੰ ਖਿਡੈ ਛਿਆ ਨਾਲ ਮੈਂ ਖਿਡੈ ਸਾ ਇੱਕੋ ਤੂੰ ਖਿਡੈ ਜਿਓ ਜਿਓ ਨਾਲ ਮੈਂ ਖਿਡੈ ਹੁਣ ਮੌਲਾ ਹਸਨ ਅਲੈ ਸਲਾਮ ਵਧੇ ਉਹਨਾਂ ਅਬਾਸ ਮੌਲਾ ਨੂੰ ਚਾਹ ਕੇ ਹਾਂ ਨਾਲ ਲੈ ਅਮੀਰ ਸੈਯਦ ਕਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਸਭ ਚਾਹਵੇ ਇੱਕੋ ਤੂੰ ਖਿਡੈ ਛਿਆ ਨਾਲ ਮੈਂ ਬੋਲੀ ਨਾਲੇ ਤੂੰ ਸਿਖੈ ਛਿਆ ਨਾਲ ਮੈਂ ਸਿਖੈ ਨਾਲੇ ਤੂੰ ਸਿਖੈ ਛਿਆ ਨਾਲ ਮੈਂ ਸਿਖੈ ਯਾ ਅਲੀ ਮਦਦ ਬਿਜਲੀ ਆਪਣੇ ਘਰ ਸਾ ਆਪਣੇ ਘਰ ਇੱਥੇ ਜ਼ਾਕਰੀ ਦੁਨੀਆ ਕੇ ਬਾਦਸ਼ਾਹ ਪਰ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਸਲਵਾਤ